شروع باز یک هفته نو رو برایتون شد باش میگویم بینندگان خوبی. من شعله گلخوجه هستم. همه روزه با خبرهای تازه ساعت 10 با وقت پراگ، 12 با وقت مسکو و 2 در تقدیم سرخط خبرها در کنارتان عزیزان. بخش از این صحبت رو من همه روزه به پاسخ دادن به سوالهای شما بینندگان عزیز میبخشم که در زیر نوارهای ما نوشته میکنید. اما قبل از آن به 2 خبر توجه کنید. در تاجیکستان 16 نوامبر همچون روز پرزیدنت تسجیل می شود. در این روز در سال 1992 در قصر ارباب شهر خوجند در میان جلسه‌ای که قریب یک ماه دوام کرد، امام علی رحمان رئیس شورای عالی انتخاب شد. رسانه‌های دولتی با توصیف این اجلاسی که حکومت اون را تاریخی مینامد صحبت و نمایش‌ها پخش می‌کنند که اکثرا از ستایش شخصی امام علی رحمان عبارتند. تحلیلگران سیاسی میگویند امضای سازشنامه صلح و پایان دادن به قماندان سالاری در تاجیکستان از کار خوبی حکومت امام علی رحمان بود، ولی حل نشدن مشکل اقتصادی از ناموفقی کاری حکومت او باقی مانده است. تاجیکستان و قرقیزستان به موافقه رسیدند که تا معین شدن حدود مرزی در مسافه 200 متر کارهای ساختمانی بردن نشوند. خبرگزاری 24 KG می‌نویسد این توافق در ملاقات دو جانب اوید به مسائل مرزی بین نمایندگان ولایت سوخت تاجیکستان و بودکند قرقیزستان حاصل شده است. در این واخوری از دو طرف معاونان رهبران ولایت‌های زیرین شرکت داشتند. جانب‌ها همچنین به سازش رسیدند که یک جویه برای پیشگیری از مناقشه‌های مرزی بین ساکنان دو دولت کار خواهند برد. با وجود گذشت سالها دو طرف تا به حال نتوانستند سری منطقه‌های بحث برانگیز به سازش برسند و خط مرز را بکشند. جنجال و تیراندازی محض در همین منطقه و برای آب و زمین و چراگاه صورت می‌گیرد و گاه به خونریزی می‌انجامد. چون معمول به شما عزیزان درباره جدول پروازهای چارتری از روسیه به تاجیکستان معلومات میدیم که در هماهنگی با مقامات دو کشور تا 30 نوامبر ادامه میکنند. شرکت سامون ایر امروز توسط خط سیر مسکو دوشنبه 3 پرواز را انجام میدهد. یک پرواز دیگر از کراسنودار و ایرکوتسک به پایتخت تاجیکستان عملی خواهد شد. فردا 17 نوامبر پرواز 4 هواپیما در نظر می باشد. 3 تا از مسکو و 1 تا از سنت پترزبورگ به دوشنبه. نگفته نماند که از امروز اعتباراً بلیط‌های پروازهای چارتری از روسیه به تاجیکستان در فروش آزادند. حالا 15 نقطه بلیط فروشی در شهرهای گوناگون روسیه مقرر شده است و در آینده شماره آنها زیاد کرده می شود. از شهروندان خواسته شده است که برای پیشگیری از حالت‌های قلابی بلیط‌ها را از میانرفت‌ها و نقطه‌های دیگر نخرند. برای مسافران داشتن معلوماتنامه طبی درباره کووید 19 حتمی می باشد. اگنتی اویاسیای تاکید کرده است که در صورت موجودیت حالت‌های فروشی بلیط با نرخ برزیاد شهروندان امکان دارند به نمایندگی‌های آنها مراجعت کنند. ولی مهاجران در شهرهای رادیو آزادی زیر این خبر گفتند 395 یورو برای آنها جبر است. آنها نیز کم نیستند که در تاجیکستانند و اکنون در تلاش برگشتن به روسیه میباشند. در همین حال در ولایت نووگراد یک زاده تاجیکستان را در دادگاه محاکمه خواهند کرد. او به عبور غیرقانونی مرز و تلاش دادن 20,000 روبل روسی پاره به منصبدار روس متهم می شود. در خبرنامه آمده است که این مهاجر تاجیک تا 10 سال حق وارد شدن به روسیه را نداشته است، ولی او در اتاق کاری به مقامدار FSB برای قانونی کردن بود و باشش رشوه پیشنهاد می کند. زاده تاجیکستان را در حال دستگیر می کنند و اکنون باید در دادگاه برای پیشنهاد پاره پاسخ بگوید. شرکت سامون ایر اعلام کرده است که طبق جدول پروازهای دائمی با خطسیر دوشنبه استانبول دوشنبه اکنون روزهای جمعه انجام می شود. وقت پرواز از دوشنبه 6:20 از استانبول 11:05 به وقت محلی است. مطابق طلبات کل مسافران حتما باید نقاب و دستپوشی حفاظتی داشته باشند. هنگام ورود به فرودگاه استانبول همه مسافران از سنجش سرعت کرونا ویروس گذرانیده می شوند. نفرانی که در آنها سرعت کووید 19 معین می گردد از حساب خودشون و یا از حساب شرکت سغورته طبی طبابت ضروری می گیرند. از این لحاظ داشتن سغورته طبی برای مسافران توصیه داده می شود.
мамурони полис дар беларус беш аз 1100 тазоҳургареро дастгир карданд ки рӯзи 15 ноябр бо талаби истеъфои Александр Лукашенко ба хиёбонҳои Минск рехтанд. Дар ин рӯз ҳазорон нафар дар назди метрои Пушкинская раҳпаймоӣ карданд ва полис барои пароканда кардани гурӯҳе аз онҳо гази ашковар ва бомбҳои гиҷкунанда ба кор бурд. Тазоҳургарон парчамҳои сафеду сурх доштанд ки рамзи мухолифони давлат дар Беларус мебошад. Онҳо шиорҳои меҳанпарастона медоданд ва фарёд мезаданд ки Лукашенко ба додгоҳ кашида шавад. Александр Лукашенко ки 26 сол боз Беларусро раҳбарӣ мекунад, баъд аз интихоботи моҳи август тақрибан ҳар рӯз шоҳиди тазоҳурот бо талаби истеъфояш мешавад. дар айни замон тибқи ҳисобҳои пешакӣ дар давраи дуввуми интихоботи президентии Молдова Майя Санду собиқ иқтисодчии Бонки ҷаҳонӣ ки ҷонибдори равобити наздик бо Иттиҳоди Аврупо мебошад пирӯз омадааст. Бар пояи иттилои комиссияи марказии интихоботи Молдова дар овоздиҳии 15 ноябр Санду 57% ва номзади Руба Маскав президенти кунунии Молдова Игор Додон 43% овозҳоро касб намуданд. рӯзи 14 ноябр дар Тоҷикистон барфи нахустин борид. Бо шурӯи сардиҳо даҳон нафар аз гӯшаҳои Тоҷикистон ба радиозодӣ тамос гирифта аз набудани барқ дар хонаҳояшон норӯзигӣ карданд. Бархе аз сокинони ноҳияи Рӯдакӣ ки дар канори шаҳри Душанбе ҳастанд низ мегӯянд барқашон хомӯш шудааст. Шикоятҳо аз хомӯш шудани барқ баъд аз рӯзи 30 октябр инҷониб садо медиҳад. Дар он рӯз Эмомалӣ Раҳмон бори панҷум ҳамчун раиси ҷумҳур савганд ёд кард. Сокинон мегӯянд аз соати 8 субҳ то 7 бегоҳ барқ надоранд. масъулони ширкати барқи тоҷик ба норӯзигии мардум ҳамеша масъалаи таъмири дастгоҳҳоро пеш меоранд, чун ба гуфтаи онҳо барои таъмини мардум бо барқ дар зимистон дастгоҳҳоро бояд таъмир кунанд, назаре ки сокинон бо шубҳа ба он менигаранд. дар ҳамин ҳол ширкати барқи тоҷик дар эълонҳояш ки тавассути телевизионҳои давлатӣ пахш мешаванд аз мардум хостааст барқро сарфакорона истифода баранд ва маблағи барқи истифодашударо дар вақташ супоранд. ҳукумати Тоҷикистон соли 2017 эълон кард ки лимит ё тариқи реҷа додани барқ ба сокинон дигар идома нахоҳад ёфт, вале сокинон мегӯянд ҳанӯз ҳам дар фасли зимистон камбудии барқро эҳсос мекунанд. ширкати Айрес ки масъули нигоҳубини шоҳрои Душанбе Чаноқ мебошад мегӯяд ки ба фасли зимистон ва барфрезиҳо омода аст. ин ширкат гуфтааст ки барои роҳандозии фаъолияти муназзам дар фасли сармо наздики 20 000 тонна маводи зидди лағжиш, 69 тонна ангишт ва 171 000 литр бензину солярка захира шудааст. шоҳрои Душанбе Чаноқ пойтахти Тоҷикистонро ба шимоли кишвар мепайвандад ва яке аз ҷодаҳои серафтомади кишвар ба шумор меравад. ҳар сол бар асари фаромадани тарма ва лағжиши кӯҳпораҳо чандин нафар ҳалок шуда роҳ барои чанд муддат баста мегардад. сардабири сомонаи ахбор гуфт тасмим гирифтааст ки фаъолияти ин пойгоҳи мустақили хабариро қатъ кунад, аммо афзудааст моро на ягон буҳрон ё камбуди мавзӯъ ва хонанда, балки як ҳукми беасос маҷбур ба тарки майдон кард. сомонаи ахбор 4 соли пеш дар Прага ба кор оғоз карда буд. Мирзои Салимпур ахиран дар изҳороте гуфт ки баъд аз қарори ба қавли ӯ беасоси додгоҳи олӣ дар моҳи феврали имсол ки ахборро ба рӯйхати сомонаҳои мамнӯъ дар Тоҷикистон ворид кард, дар фаъолияти сомона мушкилоти зиёди ҳуқуқиро ба бор овард. Салимпур гуфт азбаски як расонаи комил наметавонад дар чунин шароити маҳдуд ва пур аз монеа фаъолияти комили худро ба роҳ биандозад, маҷбур шуданд ба қатъи фаъолияти ахбор иқдом кунанд. Вале вай афзуд шояд ба ҷои ахбор сомонаи наверо ба майдон медарорад ки низ як сомонаи мустақил беғараз ва бетараф хоҳад шуд ва кӯшиш мекунад хабару таҳолоти Тоҷикистонро аз мавқеи мустақилият, беғаразӣ ва бетарафӣ пайгирӣ кунанд. аз аввали имсол то моҳи сентябр намояндагони кумитаи ҳолатҳои фавқулодаи Тоҷикистон 216 нафарро дар пайи садамаҳои нақлиётӣ дар кулу рудхонаҳо ва тармафароӣ аз марг наҷот доданд. ба қавли ин ниҳод дар ин давра бинобар ҳодисаҳои табиӣ ки 193 ҳолат сабт шудааст, 8 нафар ҳалок гаштанд. ҳамчунин бино ба иттилои кумита дар 9 моҳи соли ҷорӣ 99 нафар дар кулу дарёҳои кишвар ба ҳалокат расиданд. зимнан кумитаи ҳолатҳои фавқулода дар вилояти Хатлон охири ҳафтаи гузашта ба 5 тан аз наҷотдиҳандагон қадрдонӣ намуд. онҳо чанде пеш як мактабхони 17-соларо ки қасди худкушӣ дошт аз марг раҳониданд.
گروهی از زنان شهر پنجکند با ناراضگی از حل نشدن مشکلشان پیش روی ماشین رجبای احمدزاده رئیس ولایت سوغد را گرفتند. زنان دهه کبود سنگ طلب دارند که بینای خالی مانده بیمارخانه دهه را به کودکستان تبدیل بدهند. رجبای احمدزاده رئیس ولایت سوغد روز 11 نوامبر برای معرفی رئیس نوی شهر پنجکند به آنجا سفر کرده است. دهه کبود سنگ در نزدیکی مرکز شهر جایگیر است و به گفته ساکنانش بیش از 5000 اهالی دارد. دهه کودکستان ندارد و والدان مجبورند فرزندانشان را به باغچه‌های مرکزی شهر ببرند. فوتبال بازی دسته انگلیسی لیورپول و منتخب مصر محمد صلاح گرفتاری کرونا ویروس شده است. طبیب دسته منتخب مصر میگوید این ستاره فوتبال 14 نوامبر مبتلای کووید 19 شد و مجبور است چند روز آینده را در گوشه‌نشینی سپری کند. به قول منتخب فوتبال مصر فوتبال بازان دیگر از آزمایش طبیبان گذشتند و کسی بغیر از محمد صلاح این ویروس را نداشته است. خبرگزاری غربی اطلاع می‌دهند که هفته گذشته محمد صلاح در توی عروسی برادرش اشتراک کرده بود. در شبکه‌های اجتماعی عکس‌های زیادی این عروسی نشر شدند که در آن مهمانان بدون نقاب و رعایت مسافه اجتماعی حضور داشتند. تخمین می‌شود که صلاح در دوام 2 هفته آینده از شرکت در رقابت‌های منتخب مصر و دسته لیورپول محروم می‌شود. و بینندگان عزیز با طلب بیشماری شما من در پایان صحبت از قرب روبل روسی یادآور می شوم. قرب 1000 روبل روسی رو امروز بانک ملی تاجیکستان 144 سومونی و 90 درهم مقرر کرده است. این نرخ نسبت آخر هفته گذشته کمتر می باشد. خب سپاس میگم از یکی شما بینندگان عزیز که این چند دقیقه با ما بودید. خبرهای تازه را از من شعله گلخوجه شنیدید. فراموش نکنید 3 ساعت پس شما رو در برنامه خبری با خبرهای زیاد منتظرم، از جمله درباره بالاروی نرخ و نوا در بازارهای تاجیکستان و چند موضوع مهمی دیگر برای شما و تشکر که با ما همکاری میکنید. تا ملاقات بعدی خدا نگهدار، خود را احتیاط کنید.